خوبصورت شہر کوں دعوت ݙینداں، سئیں محمد اقبال پراڑ صاحب سٹیج تے تشریف گھن آون، اپݨا خوبصورت کلام پیش کرن۔ واہ واہ۔ بہت اچھے۔ کھولو یار۔ ہجر دے بند زندان دے وچ۔ واہ۔ ہجر دے بند زندان دے وچ ہک ٻیٹھا عاجز ول۔ واہ۔ واہ۔ واہ، کیا بات ہے۔ اوندی ہنج وچ رب توں مسلسل ہا جیویں او کہیں دا پابند۔ بہت اچھے۔ واہ بھئی واہ، اقبال بادشاہ۔ اقبال کوئی ذات دا پینا نہ، حالات کنوں ٻہوں تنگ ہا۔ مجبوریاں دی ڳنڈھ سر تے ہئی، دراصل دولت مند ہا۔ واہ، واہ، بہت اچھے۔ بہت اچھے اقبال، بہت اچھے۔ میں دعا منگداں کہیں بشر توں وی۔ میں دعا منگداں کہیں بشر کوں وی، شالا پیار شدید نہ تھیوے۔ واہ، واہ۔ میں دعا منگداں کہیں بشر کوں وی، شالا پیار شدید نہ تھیوے۔ اقبال زندگی دیاں تھکیاں کوں ہݨ درد مزید نہ تھیوے۔ بہت اچھے، کیا بات ہے، کیا بات ہے تیری اقبال۔ میݙی توبہ، توبہ رعیت خدا دی، کوئی ایویں بقرعید نہ تھیوے، جیڑھی آندیاں سڄݨ نکھیڑ گھنے، او عید بے دید نہ تھیوے۔ بہت اچھے، بہت اچھے اقبال، بہت اچھے۔ نہ مسجد نہ مندر رہندے۔ واہ واہ۔ نہ مسجد نہ مندر رہندے، نہ او پار سمندر رہندے۔ بہت۔ واہ واہ۔ جیکوں بحر ڳیندا ودیں، او اقبال دے اندر۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اقبال دے اندر تاں۔ اندر۔ ازمائے کوں دل کیا ازمیسو۔ ازمائے کوں ول کیا ازمیسو، جو جے لیسو، جو ہی چیسو۔ واہ، واہ، واہ بھئی واہ۔ ٻلیاں وانگوں بکھے مرسو، وݨ دے باندر جیب لیسو۔ واہ، بہت اچھے۔ کیا بات ہے اقبال، بہت اعلیٰ۔ خاکہ مٹی دھوڑ وکاندے۔ خاکہ مٹی دھوڑ وکاندے۔ خاکہ مٹی دھوڑ وکاندے، کھلدا ہسدا موڑ وکاندے۔ واہ، واہ بھئی واہ۔ سچ اقبال کوں کوئی نہیں گھندا، اڄ کل نرا کوڑ وکاندے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے جی۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ خاکہ مٹی دھوڑ وکاندے۔ واہ۔ خاکہ مٹی دھوڑ پٹے۔ دھوڑ وکاندے، کھلدا ہسدا موڑ وکاندے۔ سچ اقبال کوں کوئی نہیں گھندا، اڄ کل نرا کوڑ وکاندے۔ واہ۔ کارے چکنا چور وی ݙیندے۔ ٹھیک ہے، کار چکنا چور وی ݙیندے۔ کارے چکنا چور وی ݙیندے، بھن پھروڑ غرور وی ݙیندے۔ واہ۔ بھن پھروڑ غرور وی ݙیندے۔ کارے چکنا چور وی ݙیندے، بھن تروڑ غرور وی ݙیندے۔ وصال دی چس اقبال ہے اپݨی، ہجر دا لطف وی سرور ݙیندے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے جی، بہت اچھے۔ واہ جی واہ۔